بريزيدنت حبرات منقسات أمريكا جو بايدن قدما منستر إسرائيل بنيامين نتنياهو أبقازا بحماس جوهانز تتحزو سبات نمفتحن توقصد دون مبالن أخول سرح أي سرحن كبل نغيفو بريزيدنت أمريكا مكتل بريزيدنتون كمالا هاريسن نتزاتيتو وغانات الخيوان بمزرابيوم اتأمامه تاكبراو بزعبا زخونو لقود دايزات يمزلو إزي زخوون زلو أبقازا جوه كابس تتحزو سبات اتم شدشتا كمستقوات لمستفلت أبتهاجر تقاوموتات دحر مبزحيو نتنياهو أخول سرح يسرح ألو دي تبهيلو استحاتته بريزيدنت أمريكا جو بايدن أيفال إلو خملسن كله أمريكا تسفى كم زي تقرصن بزتخ علامتن اتوعل نختكبر كندف ألووني نايلو سبسلطان أمريكا نزد حرواي إمامه انت دليهم تقبلوه ويتحسموه كم زبلون واشنطن بوست تبهال معكن تسبسي ويا زحج زوت زلو حبريتات إسرائيل بسنبت أبقازا رئيسا شدش جهود دحر مركبا زوت زلو خوينو إسرائيل وأمريكا وجهو زخونه هيرش جولدنبرغ دما حدا كابتم رئيس أمز ترخبو جهود تحيزم تصنحو مخانة تقاليسو موت تم جهوز تتحز سبات أو تحزك لو كيناتن جهوتاتن قدما منستر نتنياهو سفح تقاومو أسيع ولا لا بسوني أبستخيد أخيبا سبسلطان أمريكا بايدن هاريسن نتم جهوتات نمفتح بزقبر صعرين زغصل سقومتات كم استزراربون زدما مس مشارخ تشمقلنا زخونا قطرن قبصن قصال الزرب زتقال المخونه غليصم بريزيدنت بايدن دحريا ابزهاو مغلصي أمريكا نموت زيغا زخونه جولدنبرغ كالوت حموش سباتن كم زحزنتن كم استقطعتن غليصو نسو ابزربو كيتغاغيو مرحت حماس نيستكبارون واغا كخفلو اليوم كبلن كله مخاره هاجرو دحنت أمريكا جيك سوليفان دما مسدرا بيتات جهوز تتحزو تراخيب الله مربو حبريتا اكسيوس زرغحو ابزلو زينا بريزيدنت أمريكا جو بايدن مودعتا نايسمون ناي مودعتا زتبهله مفتح جهوتاتن تقصدو مبالن زبل امامه كم زقرب صبص يبلا سدرا بيت نايت وتادر اسرائيل كوين زغلغلن زنبرن كساب حج دما جهوز زلون ايدن الكساندر دما اسرائيل نت امامه علاتان يبلان غزي حجي بمبال كتقبلو دافئم الله ابون ايدن الكساندر أمريكا اتسمع نمتكبار نزغبرتو توفاينت بمنقد ودو بشوعات تقمت كابز چوان دحر بسنبت مسوليفان نمبل 15 غزي كم استرخبه غليصو بيرتراب كتمة تسينين كبابيان بعلت عسران شومنتن حسب زوقع حيال زناب عبالعلي نبرت قودات كم زوردتا غاليصو اتياب تختمان كبابيان زهرمه متأنو زحلف زناب بزس عب وحج امم حدارات كبابيتات سورة سلام شعب 13 فتحن 360 شوعتن منبر ابايتن اقادون زتقالله منبر ابايتي كم زعنوته حبيرو ابتي بوغن ايرترا وصي زول زينا اتياب تسنين كبابيان استات كل ساعات زغصله حيال زناب كبرواتات غولاغولن فانكو حيال وحج كم زفطر دحر مغبارو اتي حيال وحج نابدوباو معراب كتما تسني كم زاتون منبر ابايت زركبو ابلعل نبرد دما سفيح عنوت كم زورده تغليصلا بز زغاطم حدغا وحج دما 282 سدرابيتات كهسيان كلوا ابسب زورده كبيت غود اتغن يلن بعد 3 نحاسة إثيوبيا ختعلم مصنحت بشحت زغصره أبالات سراويت سوماليلاند كاب مأكل معلمي سراويت إثيوبيا كم استمرقوا تغاليصو زوم حجي كاب مدبرات تعليم سراويت إثيوبيا تمرقم زلو أبالات سراويت سوماليلاند بإثيوبيا زتعلموا مبل شامناي زوريا أبالات سراويت سوماليلاند مخانم زتغلص خوينو كاب زحلف عامتا كل تشحن 23 جميرهم دما أب مدبرات تعليم إثيوبيا وتهدراوي تعليم كقسم كم صنحو تغاليصلا أب سنة سرعات مرقه نايزوم إثيوبيا تعلمهم زلو أبالات سراويت سوماليلاند لعلوت وتهدراوين مرحتي سوماليلاندن إثيوبيان كساتفون كلو كابتن بوغن سوماليلاند استساتفو لعلوت وتهدراوين مرحتي لعلوية أزازي سراويت سوماليلاند زخونه ميجر جنرال نوح اسماعيل تاني بأكال ترخيبو كم زنبرون تغاليصو زوم حجام مدبرات تعليم إثيوبيا وتهدراوي تمرت قسيمهم نبها قروم زملسو شامناي زوريا أبالات سراويت سوماليلاند نايمو داتا زوريا زيكونو مغصلتا نايتي إثيوبيان سوماليلاندن أو تهدراو مداي زقبرو زلوا متحبار كم زخونه كغلص انكلو بحجون إثيوبيا بشحت زغصره أبالات سوماليلاند كتعلم مخانا يحبرها كم زفلت إثيوبيان سوماليلاند نابز حلفه ورحده نافدغ بحر الزملكات سمع دحر مختامن مونغو إثيوبيان سومالن وطري تفطير زلو خوينو سومال دما مس غبصي بمسمع وتهدرات غبصي اب هاجرا تعرض كم زوسنات يذكر زخا نتي اب قرن افريقيا بغداي سوماليلاند مونغو إثيوبيان سومالن تفطير صنح وطري مليسو اغاديد ويزلا حج دما إثيوبيا بشحت
ዝቑፀሩ ኣባላት ሰራዊት ሶማሊላንድ ወተሃደራዊ ትምህርቲ ኣቕሲማ ናብ ዓዶም ተፋንዎም ኣላ። እዚ ኸኣ ምስታ ልዑላውነት ይገሃስ ኣሎ እትብል ሶማል ተወሳኺ ወጥሪ ክፈጥር ዝኽእል ተባሂሉ ትንታነ ይወሃብ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ምስቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማልን ተፈጢሩ ዘሎ ወጥሪ ብዝተሓዝ ሶማልን ግብፅን ወተሃደራትን ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ከካይዱ መደብ ተታሒዙ ምህላው ተገሊጹ። ሓንቲ ዘ ናሽናል እትበሃል ማዕከን ዘርጊሓቶ ኣብ ዘላ ሓበሬታ ላዕለዎት ሰበስልጣን ፀጥታ ከም ምንጭ ብምጥቃስ ሰራዊት ግብፅን ሶማልን ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ንምክያድ ኣብ ምድላዋት ከም ዘለውን ኣብ ዝቐረበ እዋን ድማ ክልቲአን ሃገራት መጠነ ሰፊሕ ወተሃደራዊ ልምምድ ከካይዳ መደብ ተታሒዙ ምህላው ገሊጻ። እቶም ነዛ ማዕከን ነዚ ሓበሬታ ዝሃቡ ሰበስልጣን እቲ ኣብ መንጎ ግብፅን ሶማልን ዝግበር ወተሃደራዊ ልምምድ ሓይልታት ኣየር ምድርን ባሕርን ዘጠቓልል ክኸውን ከም ዝኾነን ኣብ መንጎ ሶማልን ግብፅን ድማ ሓያል ወተሃደራዊ ምትእሳር ይፍጠር ምህላው መልእኽቲ ዝሰድድ ክኸውን ከም ዝኾነን እዮም ሓቢሮም። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል በመንገድ ዕላው ናይ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ሒሳቡ ፕሬዚደንት ኢሳያስን ጉጅለ ልኡኹን ሎሚ ምስ ቀዳማይ ሚኒስትር ቻይና ሊ ኩያንግ ተራኺቡ ክብል ኣፍሊጡ። ኣብ ትርከብ ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ቁልጡፍ ምዕባለታት ዝተረኣየሉ ክልተኣዊ ዝምድናታት ዝያዳ ንምሕያል ዝሕግዙ ተስፋታትን ጭቡጣት ኣገባባትን ከምኡውን ቻይና ኣብ ኣፍሪቃ ዞባ ቀርኒ ኣፍሪቃን ክትፃወቶ ብዛዕባ እትኽእል ሃናፅ ተራን ከም ዝተዛተዩ እውን ሓቢሩሎ። ነዚ ርክብ ኣመልኪቱ ኤምባሲ ሃገረ ቻይና ኣብ ኤርትራ ዘርጊሑ ኣብ ዘሎ ሓበሬታ ድማ ቀዳማይ ሚኒስትር ሊ ቺያንግ ምስ ፕሬዚደንት ኢሳያስ ተራኺቡ። ቀዳማይ ሚኒስትር ሊ ቺያንግ ቻይና ኣብ መንጎ ክልቲኦም ፕሬዚደንትታት ዘሎ ኣገዳሲ ምርድዳእ ንምትግባር ፖለቲካዊ ሓድሕዳዊ ምትእማን ንምዕማቕን ምስ ኤርትራ ኣብ ዝተፈላለየ ጽላታት ምትሕባር ንምስፋሕን ድለውቲ ምዃና ኣስሚሩሉ ክብል እዩ ብዛዕባ እቲ ዝተገብረ ርክብ ኣመልኪቱ ሓበሬታ ዘርጊሑ ዘሎ። ኣብ ኢትዮጵያ ክልል ኣምሓራ ከተማ ጎንደር ተጨውያ ደሃያ ተሳኢኑ ዝነበረ ቆልዓ 2 ዓመት ተቐቲላ ሬስኣ ኣብ ቀጽሪ መንበሪ ወለዳ ተደርቢዩ ድሕሪ ምርካቡ ሓያል ህዝባዊ ቁጥዕ ኣላዓዒሉ ህዝቢ ንጎደናታት ወፂኢ ተቃውሞታቱ ኣብ ዝገለጸሉ ኣባላት ፀጥታ ነቲ ዝነበረ ምትእኻብ ንምብታን ኣብ ዝፈተኑሉ እዋን ተኹሲ ተኸፊቱ 4 ካብቶም ሰላማዊ ሰልፊ ዝገብሩ ዝነበሩ ህዝቢ ተቐቲሎም ምህላዎም ተገሊጹ። ነበርቲ ከተማ ጎንደር ንማዕከን ዜና ቢቢሲ ኣብ ዝሃብዎ መግለጺ እቶም ስምዒቶም ክገልጹ ናብ ጎደናታት ዝወጹ ሰባት መጥቃዕቲ ኣጋጢሞም ክብሉን ከለዉ ሓደ ናይ ዓይኒ ምስክር ድማ ፍትሒ ክሓትት ዝወፀ ህዝቢ ብጥኢት ከም ዝተቐትለን ኣብቲ መጥቃዕቲ ድማ ሰባት ከም ዝተቐትሉን ይገሊጹ። ትማሊ እውን ብቕትለት እቲ ህፃን ዝተቆጥዑ ነበርቲ ጎንደር ተቃውሞ ንምግላጽ ናብ ጎደናታት ኣብ ዝወፅሉ እዋን ምስ ሓይልታት ተጋጮም ጉድኣት ዝበፅሖም ሰባት ከም ዘለዉ ናይ ዓይኒ መሰኻኽር ገሊፆም ነይሮም እዮም። እታ ኖላዊት ዘገየ ዝተባሃለት ጓል 2 ዓመት ቆልዓ ነስድራ እንኮ ውላድ እያ ነይራ። ኣብ ዝሓለፈ ዓርቢ ንግሆ ኣብ ከባቢኣ ትፃወት ኣብ ዝነበረትሉ እዋን ድሕሪ ምጥፋኣ ነበርቲ እቲ ከባቢ ኣብ ድሊኣ ተዋፊሮም ይምቀንዮም። ይኹን እምበር ወለዲ ኖላዊት ተኻሪዮም ኣብ ዝነብሩሉ ከባቢ ዝተደርበየ ጽሑፍ ወረቐት መስተረኽበ እታ ህፃን ከም ዝተጨውያት ክፍለጥ ተኻኢሉ ከም ዝነበረ እውን ኣባላት ስድራ ቤታት ንማዕከናት ሓቢሮም። ኣዝማደን ጎረባብትን ኣብቲ ቀጽሪ ተኣኻኺቦም ኣብ ዝነበሩሉ እዋን ጨዊና ወሲድና ያለና ክሳብ ንድውለልኩም ተዓገሱ ዝብል መልእኽቲ ዝሓዘ ወረቐት ኣብ ኣፍ ደጊኦም ከም ዝተረኽበ እውን ተገሊጹ እዩ። እቶም ነቲ ጭውያ ዝፈጸሙ ሰባት ነቲ ዝተኣከበ ሰብ እንተዘይበቲንኩሞምን ናብ ፖሊስ ሓበሬታ እንተሂብኩም ክንቀትላይና ዝብል ጽሑፍ ኣብ ካንሸሎ ደርቢዮም ነይሮም እዮም። ድሕሪዚ 1 ሚልዮን ብር ሓይቶም ዝነበሩ ኮይኖም ኣብ ቦታ ህፃን ግና ኣብ ምምራሕ መኪናት ዝሰርሕ ብምዃኑ በለዚ በቲ ዋጋ ናብ 300,000 ብር ክወርድ ስምምዕ ተበፂሑ ከም ዝነበረን ካብኡ ሓሊፉ ነዚ ዋጋ ልዕሊ ዓቕሚ ስድራ ቤት ብምዃኑ ናብ 100,000 ብር ጎዲሉ ነይሩ እዩ። ይኹን እምበር እቶም ጨወይቲ ብባጃጅ ወይ 3 እግሪ ዘለዋ ተሽከርካሪት ብምምጻእ ነቲ ገንዘብ ድሕሪ ምቕባል ነታ ቆልዓ ቀቲሎም ሬሳ ኣብ ድሕሪት ገዛ ወለዳ ከም ዝደርበይዎ ቢቢሲ ዘዘራረቦም ቤተሰባ እዮም ሓቢሮም። ሕጂ ድማ ነዚ ቋም ጎደናታት ዝወፀ ህዝቢ ባሕታት ፀጥታ ንምብታኖም ፈተነ ተገይሩ ተኹሲ ድሕሪ ምኽፋቱ 4 ተቐቲሎም ምህላዎም ማዕከን ዜና ቢቢሲ ጸብጺቡሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።